ٹھیک۔ ٹھیک ہے وے، طبیعت ہے ٹھیک ہے۔ اچھا، تیرے منہ تے کیا ہے؟ ݙدری ہے۔ سکول ویندا ہوندیں؟ کینویں ویندا؟ السلام علیکم دوستو، میں ہاں ساوجے منظور تے یوٹیوب چینل ݙیہدے پئے تساں ساݙا سرائیکستان۔ تو دوستو، ماشاءاللہ اڄ ٹھنڈ وی بہت زیادہ ہے۔ تساں ݙیہدے پئے کہ میرے پچھوں کتنا کوہیڑ ہے، اتنی دھند ہے کہ جیندی حد کائنی۔ تاں تساں سوچیندے پئے ہوسو کہ میں اتنی بݨ ٹھݨ کے، یونیفارم پا کے، بیگ شیگ چا کے کݙے ویندا پیاں۔ تہاکوں سمجھ تاں لڳ ڳئی ہوسے کہ میں کݙے ویندا پیاں۔ سکول کھل ڳئن ماشاءاللہ، تے میں ویندا پیاں سکول۔ تے انشاءاللہ سکول توں واپسی تے آ کے پھر بݨیسوں ویڈیو۔ السلام علیکم دوستو، ساجد بھائی چلا ڳئے سکول، جے واپسی آسی بعد دی ویڈیو بعد وچ بݨیسوں۔ السلام علیکم دوستو، ہیں ٹائم میں سکول وچوں ول کے واپس آ ڳیا۔ تاں ہیں ٹائم میں آیا کھڑا ہک ٻکریاں والے کول، تے ٻکریاں والے کول پچھدے سے کہ اے اپݨے سکول وی کھل ڳئن، تاں سکول ویندے یا بس ایویں ہناں اچ خوش ہے کہ اڳوں تے پڑھݨ چاہندے، ایندا ارادہ ہے کینی، یا ہناں اچ اپݨی زندگی گزریسی۔ تاں ہیندے کول ہی پچھدے سے۔ ہیں سئیں، کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہے وے، طبیعت ہے ٹھیک ہے۔ اچھا، تیرے منہ تے کیا ہے؟ ݙدری ہے۔ سکول ویندا ہوندیں؟ کینویں ویندا؟ کیوں کینویں ویندا؟ اچھا، ٻکرے نال ہوندیں۔ توں وی ویندا ہوندیں؟ میں کینی ویندا، میں ٻکرے۔ اچھا، پڑھݨ تے شوق ہے صحیح؟ کینی؟ کیوں؟ نہیں، اگر انہیں کوں مطلب کہ سکول پڑھ تے وی تاں تساں آ سڳدے وے، انہیں کوں ٹائم ݙے سڳدے وے۔ سکول 1:30 وڄے چھٹی تھیوے، اساں 1:30 وڄے انہیں کوں کھیݙی کھڑے رہوں۔ اتھائیں کوئی اتنی ٻکریاں ہن ماشاءاللہ تہاݙیاں کہ اے وی ہن، اڳاں وی او وی ٹر ڳئن، ٹھیک ہے۔ تے اتنی تساں ہک ادھ ملازم کھڑا گھنو، ٹھیک ہے۔ ملازم اساں کیندے کھڑے۔ اچھا، یعنی کہ تہاݙا پڑھݨ تے بالکل شوق ہے؟ بالکل ایویں جیویں مکالا ملیندے ودے ایویں۔ ہاں، مطلب۔ اچھا، ہک منٹ، ہک منٹ۔ اچھا، نہیں، اگر تہاکوں کوئی آ تے پڑھاوے، ہیں، تساں پڑھسو صحیح؟ اچھا، اگر میں اپݨے دوستاں کوں اگر گزارش کراں کہ او آ تے تہاکوں ڳول تے اگر او کرن تے تساں پڑھسو؟ پڑھسو؟ وعدہ؟ چلو ٹھیک ہے، مہربانی۔ تاں دوستو، اے ہوندن ساݙے علاقے دے دیہاتی لوگ کہ سئیں ماشاءاللہ سئیں، اے میرے فین وی ہن تے چاچو وی ہن۔ تے سئیں آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں جیلے دی ویڈیو بݨاوݨ پیا نا، پہلے میرے ویورز ہن جیڑھے میرے کوں جنہاں نے آ کے آکھے کہ اساں تیری ویڈیو ݙیہدے ہوندے سے، ویڈیو اچھی لڳدی ہے؟ اچھی، بالکل سوہݨی ہے ویڈیو، میں ݙٹھم تیری۔ اچھا۔ ویڈیو آئی کھڑی ہے، پیاری لڳی ہے، جیڑھے۔ اچھا۔ مٹھائی خیر پور تے بھری ہے۔ اچھا۔ جی۔ تاں انشاءاللہ میرا ساتھ ݙیسو کہ میرے چینل کوں سبسکرائب کریسو، تاں میری ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچے۔ تاں انشاءاللہ میرا ساتھ ݙیسو، مہربانی۔ انشاءاللہ، تساں میرے نال اتنی پیار کریندے وے۔ تاں دوستو، میں ݙسیندا پیا، میرے ویورز آ ڳئے ہن، ایں وجہ توں نا، میں انہاں کوں کائنی حالات ݙسا سڳیا کہ ساݙے علاقے دے دیہاتی لوگ ہوندن، اپݨے ٻالیں دے مستقبل دے بارے نہیں سوچیندے۔ تاں الحمدللہ میں بہت زیادہ خوش ہاں کہ میں ہک غریب خاندان دے وچوں ہاں، لیکن الحمدللہ میں پڑھدا ہوناں۔ تے اے پچھاں ݙیہدے وے ہوندے وے کہ کتنا ہی ٻکریاں ہن۔ تاں ہک بندے کول میں پچھیم وی، ٻال کول پچھیم کہ توں پڑھݨا چاہندیں؟ اوں آکھے میں پڑھݨ چاہنداں، لیکن آ تے میکوں کوئی پڑھاوے۔ میں آکھے توں اتنی ٻکریاں ہن، اگر کوئی ملازم کھڑا گھنو، ہک ادھ ٻکری ویچ تے اوکوں ݙے ݙیو، تاں اتنی ٻکریاں کتنی پھل ݙیندیاں ہوسن، تساں آپ ہی اندازہ لا گھنو۔ ایہو ہی ساݙے علاقے کوں، مطلب کہ دیہاتی علاقے ہوندن، اتھاں کہ کوئی آ تے او کرݨ والا کائنی ہوندا، تے انہاں شودیں دا مستقبل، ساݙے دیہاتیں کوں ایہو ہی مار ہے کہ اتھاں کہ شودے ٻہوں مشکل نال زندگی گزریندن، کامیاب کائنی تھی سڳدے۔ تاں ونڄ کے اڳاں کہیں کول پچھدے سے کہ او اتھاں کہ زندگی گزارݨ اپݨے دیہات تے اپݨے سرائیکی دے وچ زندگی گزارݨ کیویں پسند کریندن۔ مطلب کہ سارے سرائیکی جتھاں وی ہن خوش ہن، تاں چاہے ان پڑھ ہن جتنی وی ہن، تاں ٻہوں خوش ہوندن۔ میں اتھاں ہی ٻیٹھا۔ تاں سئیں، میں ایں ٹائم پہنچ آیاں، ہک چاچو دی محفل لڳی پئی اتھاں کہ اے آئے ٻیٹھے ہن، تھوڑا کم سامݨے اتھاں کہ زمین ہے، اتھاں پاݨی شاݨی لڳدے پئے ہن۔ تاں پچھاں تھوڑے سیریس سوال کر تے آیاں تے اتھاں تھوڑا فنی تھی ونڄے۔ تاں چاچے ہوݨی کول ہک سوال پچھاں کہ چاچا، فرض کیتا کہ ساݙے علاقے دے وچ ہک بیوہ عورت ہے، ٹھیک ہے، او ساری ݙینہوار شودی کم کریندی ہے تے شام کوں اوندا میاں کٹیندے اوکوں، اوندے بارے کوں تہاݙا کیا خیال ہے، اوکوں کیا آکھوں آپاں؟ میں تیݙے گڑدھال اچ ہم، میکوں تاں پتہ کائنا او کیا آکھے۔ سئیں، میں تیکوں آہدا پیاں، اچھا، میکوں اے ݙسا، اوکوں چھوڑ۔ اے گنگا پاݨی کیویں منگسے؟ اشارہ کریسے۔ کیویں؟ اوویں کر تے ݙکھا نا۔ ایویں؟ ہاں۔ ایویں منگسے؟ ہاں۔ اچھا، تے گنگا قینچی، اندھا قینچی کیویں منگسے؟ قینچی؟ ہاں، اندھا قینچی کیویں منگسے؟ او وی اشارہ کریسے۔ اندھا اشارہ کریسے؟ ہاں۔ اندھا ٻول کے نہیں گھندا، اندھا تاں ٻول گھندے۔ ایویں آکھ ݙیسے قینچی ݙیو۔ تاں صحیح۔ ایویں آکھ ݙیسے قینچی ݙے ݙیو۔ قینچی ݙے ݙیو۔ تے توں کیوں آہدیں اشارہ کریسے؟ اشارہ کریسے جو میں کیوں؟ اکھیں دا کائنی۔ کیوں؟ او ٻول تاں سڳدے کہ میکوں قینچی ݙیو۔ اچھا۔ ٻول تاں سڳدے۔ اچھا۔ اوں توں بعد ٻیا سوال ہے۔ ٻیا سوال اے کہ او دنیا دا اوکھا کم کیڑھا ہے جیڑھا آپاں نہیں کر سڳدے؟ دنیا دا اوکھا کم ہے کہ ہیلمٹ پا تے چمی گھنݨا۔ صحیح۔ اچھا، اوں توں بعد تاں تساں ویندن بھاویں ہیلمٹ ہی ہووے جوان۔ نہ، او نہ، پاݨی لڑھیا ویندی وے۔ اچھا، ٻئی ڳالھ ہے کہ اچھا، تساں میکوں اے ݙساؤ، اپݨا اے سرائیکی وسیب ہے، ٹھیک ہے، سرائیکی علاقہ ہے، آپاں خود وی سرائیکی ہیں، ٹھیک ہے، تاں آپاں سرائیکی، تساں وی سرائیکی تل دے وچ پیدا تھئے، تساں بزرگ ہیوے، ٹھیک ہے، تاں تہاݙا کیا خیال ہے کہ تساں ساݙے سرائیکستان دے وچ رہ تے ٻہوں خوش ہیوے یا بس؟ جݙݨ دا عمران خان ہے، کہیں سے کچھ پہلے ٹھیک ہاسے۔ اچھا، نہیں، او تاں انہیں دا اپݨا مسئلہ ہے، او حکومت دا مسئلہ ہے کہ مطلب کہ تساں اپݨی زندگی دے وچ خوش ہیوے؟ کہیں نہیں خوش ابا۔ اچھا، کیوں؟ پریشانی ہیں۔ کیا دیاں؟ پیسہ کائنی، ٻیا کیا دیاں؟ نہیں، ݙیکھو، ہک پریشانی دا حل ہوندے کہ بندے دا پیسے تھیندے، پیسے نال تھیندے۔ ہک پریشانی دا حل ایں ہوندے کہ بندہ ہک ٻئے کوں خوشی نال مل کے اوندے پریشانی دا حل تھیندے۔ کیوں، کیا آکھے؟ اچھا، پیسے چوکھا ہی نہیں ݙیندا۔ تہاݙا کیا خیال ہے کہ تہاݙا پیسے نال حل تھیسے؟ مطلب کہ ہݨ وی تہاݙے کول 5000 دی ڳالھ چلدی پئی ہے۔ پیسہ ہووے تاں ول پریشانی کیندی ہے میرا پتر؟ ہاں صحیح۔ اچھا۔ پیسہ ساہ ہے، پیسہ ہے تاں ساہ ہے۔ تاں چلدے پئے دے، نہیں تاں ختم ہے۔ نہیں، فرض کیتا کہ اگر پیسہ کینی تے تساں ہک ٻئے دے ساتھ ایویں ݙے سڳدے وے کہ مطلب کہ تہاکوں اپݨا پیار مل ونڄے، چاچے دا، مامے دا۔ ساتھ ݙے سڳدے وے۔ ݙیکھا میݙے کنے کائنی، میں ایندے کنوں گھندا پیاں اور تیرے ابا۔ با او تاں آوے۔ او ݙیہدا، او ایݙوں ویڈیو ونڄے پئی، چٹ تھیوے پئی۔ بھائی چٹ تھیوے پئی، اوکوں پتہ تاں لڳ ڳیا بھائی پیسے ݙینا پئے، میں ݙینا پیا۔ پیسے دی ڳالھ نہیں، پیسہ تاں ہک آوݨی ونڄݨی چیز ہے، پیسہ اڄ ہے، کل ویسی۔ پیار دی ڳالھ بیٹھا پچھدے۔ پہلے ساکوں اے سمجھا جو اے کیا رولا ہے؟ اے چاچے ہوݨی آہدن کہ ہک اے بچہ کھڑے وے تے ہک بچے وے اے بندہ۔ اے بھائی ہن آپس۔ اے بھائی ہن۔ تاں میکوں آہدے پئن کہ توں ساکوں اے ݙسا کہ انہیں ݙوہیں چوں عقل کیندا زیادہ ہے؟ تاں تساں میکوں ݙساؤ کہ انہیں ݙوہیں دے وچوں عقل کیندا زیادہ ہوسی؟ ایں ٻال دا زیادہ ہوسی یا ایں وݙے بندے دا زیادہ ہوسی؟ تاں میݙے حساب نال تاں ہوندی کیپیسٹی دا تاں وݙا وݙا ہوندے، بھاویں کجھ وی تھی ویندے، تاں وݙا وݙا ہوندے، چھوٹا ٻال ہوندے، لیکن دماغ دے حساب نال ٻال تیز ہوندے۔ کیونکہ وݙا بندہ تھیندے ویندے، اوکوں شودے کوں، جیویں تساں پہلے خود وی ݙسایا وے کہ پریشانی، پریشانی، پیسہ، پیسہ، پیسہ۔ نہ، حالی نہ ابا سعودی کھڑے، حالی ہیکوں کئی ٹینشن کائنی، 640 ٹریکٹر ٻدھا کھڑے، 10، 12 ویگھے زمین اپݨی ہے، 20 ویگھے کݨک رادھی پئی ہے۔ تساں ہک منٹ ٻلھاؤ ایکوں۔ نال ٻلھاؤ، میں ایندے نال ٻول چال کریندا، ٹھیک ہے؟ ایندے نال ٻول چال تھیسے، ایندے نال ڳالھیں ٻٹاں لیسوں تے ول پتہ لڳسے کہ اے کیڑھا تیز ہے ایندے چوں۔ تیݙا ناں کیا ہے؟ اشرف۔ ہیں؟ اشرف۔ اشرف۔ اچھا، تیݙا ناں اشرف ہے۔ توں ڳا گھنیں؟ کیا؟ ڳاݨے آ گھنیں؟ ول کیویں تیز ہیں توں؟ ڳاݨے میں آکھ گھنداں۔ توں آکھ سڳدیں ڳاݨے؟ کائنی آکھ سڳدا؟ تساں ݙوہیں میݙے۔ اچھا، ہک منٹ، توں سکول پڑھدا ہوندا ہیں؟ مسیت ویندا ہوندا ہیں؟ ہاں۔ کتواں سپارہ پڑھدے ہیں؟ حافظ ہے۔ حافظ ہیں؟ جی۔ ماشاءاللہ۔ ول اگر حافظ ہے تاں میݙے حساب نال میݙے کول وی زیادہ اے ٻیٹھے ہوئے، کیونکہ میں ہک ویڈیو دے وچ پہلے وی آکھ چکیا ہم کہ حافظ ٻال دا او رتبہ ہے کہ جیندے وچ قیامت والے ݙینہہ اللہ پاک حافظ دے ماء پیو دے سر تے سونے دا تاج، ہک تاج پویسے کہ جیندی روشنی 14ویں دے چندر کول وی زیادہ ہوسے۔ سݨدا ٻیٹھی۔ تاں حافظ دی اتنی شان ہوندی ہے کہ جیڑھی تعلیم اساں حاصل کریندے پئے سے، اے تاں دنیاوی ہے، دنیا اچ ہی ختم تھی ویسے۔ ٹھیک ہے۔ تاں اے جیڑھا اے ٻیٹھے وے، اگر اے میکوں کوئی سوہݨی جہی ایویں پیاری پیاری آواز دے وچ کوئی سورت سݨا ݙیوے نا، تے چس آ ویسے۔ ملر سݨا ݙے۔ چھوٹی جہی۔ ایویں چھوٹی جہی، ایویں پیاری سر لا تے۔ ہاں، چس آ ونڄے۔ پلتھی مار ڳئے، پلتھی مار ڳئے۔ گھن، گھن ملر، چس آ ونڄے۔ یار، ولا تاں چروک تھی ویندے۔ اے بڑے حساب نال ویندی پئی ڳالھ اتے، صحیح۔ اچھا، اچھا۔ تیݙا ناں بݨ ویسے۔ ہاں بھائی۔ گھن۔ پلتھی مار تے منہ لے کر بعد۔ نیٹ تے چڑھ ویسے، گھن سݨوا۔ صحیح ملر، مذاق نہیں۔ گھن، بسم اللہ پڑھ گھن۔ میں آپ ہی پڑھساں، میں سݨویساں تیکوں۔ گھن۔ تاں دوستو، اے سارے ودن رشتہ دار، تاں اے رشتہ دار وی ہن، مطلب کہ اے اتھاں کر کے کم کریندے ودن۔ او شودے ݙٹھے وے، او شودے کول کہی نہیں چودی ہیں ٹائم تک۔ او میرے تو ݙیہدا کھڑے کہ توں ٹینشن نہ گھن، توں میکوں پرے کول نہیں سنڄاݨ سڳدا۔ اچھا، اوں توں بعد او اوندا بابا ودے وے۔ تے اے جیڑھے لوگ ٻیٹھن، اے کیا آہدن انہاں دے بارے چ؟ ایویں تھوڑی بہت چس چیندے سے۔ عمراں تاں کائنی غریب دی، 95 سال عمر ہے۔ نینگر ہن۔ اچھا۔ 90 توں 95 سال عمر ہے، ہݨ تاں ایندا وقت ٹائم کائنی، کیا ہے؟ اچھا۔ جو خدا دا عذاب ہے۔ ہاں، ہاں، ونڈیندا ودے، تلدا ودے۔ نہ، نہ۔ ہاں، نہ، نہ، خدا دا عذاب ہے، ہی سن جو، ہی سن جو 95 سال عمر ہے۔ اچھا۔ میں تاں جݙݨ دا تکڑا تھیا، میں ایویں نہ تاں نماز پڑھے ہیں سئیں۔ ایویں ودے کائنی ودا یار۔ نماز پڑھے، اللہ اللہ کرے نا۔ اڄاں ݙیکھ۔ لکاں تے زور رکھی کھڑے، تیݙی چیل ہتھ ہے۔ اچھا، او انہاں دا اپݨا مسئلہ ہے۔ تے ہر کوئی دی اپݨی اپݨی او ہوندی ہے۔ بالکل۔ زندگی ہوندی ہے۔ تساں اپݨی زندگی کیویں گزریندے پئے وے؟ تساں میکوں ݙساؤ چا۔ شکر تے الحمدللہ۔ میری ڳالھ سݨو۔ اچھی زندگی ہے۔ اڳیرے کیوں آہدے پئے وے تنگ ہے؟ بس بندہ موڈ تے ٻیٹھا ہوندے۔ اچھا، اڳے پہلے موڈ اچ ٻیٹھے ہوئے۔ تیݙی ہک ایہا کریندے پئے سے۔ اچھا۔ اچھی زندگی ہے۔ شکر تے الحمدللہ، ٹکر ٹائم the اللہ سئیں ݙیندا پیا، الحمدللہ۔ اچھا، ایں ݙیکھو، میری ڳالھ سݨو۔ ہاں۔ کہ آپاں اوکوں آہدے پئے سے۔ کہیں ویلے پریشانی وی آ ویندی ہے، کہیں ویلے خوشی وی آ ویندی ہے۔ او تاں ہک زندگی دا حصہ ہے۔ بندہ ہکا دماغ وچ پریشانی رکھے، 25 گھنٹے ختم۔ بالکل۔ اے ݙیکھو، زندگی خوشی اچ آ ونڄے تاں ولا ہی ختم ہے، او نہیں بچ سڳدا۔ پکی ڳالھ ہے۔ زندگی دا حصہ ہے، سکھ تے ݙکھ زندگی دا حصہ ہے۔ ݙیکھو، تے میری ڳالھ سݨو کہ آپاں اوں بزرگ دے نال آہدے پئے سے نا کہ او نماز پڑھے یا او کرے، تساں میکوں ݙساؤ چا آپاں نماز خود پڑھدے سے؟ انشاءاللہ دعا منگ، اللہ توفیق ݙیوے۔ نہیں، اللہ توفیق تے ݙیسے۔ ہاں۔ ݙیکھو، میری ڳالھ سݨو، میں عالم کینی، لیکن ٹھیک ہے، میں تہاکوں ݙساواں کہ ہک مولوی کول میں سݨیا کہ انہیں نے آکھیا ہئی کہ جیویں ہی ہک بزرگ تھیندے ویندا نا، جوان ہک بزرگ تاں تھیوݨے ہوں، بزرگ تھیندے ویندا تے جیویں او تھیندے ویندا تے اوندے اتے نا اللہ تعالیٰ کوں اتنا ترس آ ویندے اوندے اتے، کیونکہ اوندی عمر گھٹ تھیندے نا، اوندا سہارا اولاد کول، کوئی کوئی ایسی اولاد ہوندی ہے کہ ماء پیو کوں دھکے ݙے تے کڈھ چھوڑیندے ہن، لیکن اوندا سہارا ختم تھیندے ویندا۔ ٹھیک ہے۔ ݙیکھو، میں تہاکوں پہلے وی آکھ چکا ہاں۔ بھلا کھلدی کیا ہے؟ او نی ودا ڳالھ تے اڑدا نا، اوندا اپݨا ہے نا۔ ݙیکھو، میری ڳالھ سݨو۔ اپݨے کوں کٹیندا ودی، اوندی حالت تاں ݙیکھ۔ ݙیکھو، میری ڳالھ سݨو۔ اپݨا ہوئے چاہے پرایا، مسلمان بھائی بھائی ہن، ٹھیک ہے، میری ڳالھ سݨو۔ تے میں اے نہیں آہدا کہ میݙا اپݨا ہے۔ بھری پئی۔ اے ݙیکھو، میری ڳالھ سݨو، اے گھنو۔ اے کوئی مسئلہ ہی کائنی، ٹھیک ہے۔ ایں کائنی ہوندا، ہر کوئی اپݨی زندگی گزار سڳدے کہ میں اپݨی زندگی کیندے، کیونکہ حالی میری بچپن ہے، پچھ آکھ، تیری اچھی زندگی ہے، پچھ آؤں۔ اوندی اچھی پئی گزردی، او کمائی میں ݙٹھا نسی آوݨ تک دی ڳالھ تے وار۔ بس، تساں ݙسیندے، میݙے کول تاں زیادہ تساں جو، کیونکہ اساں اتھوں کے چھوٹے چھوٹے ہاسے تے ایں علاقے چ چلے ڳئے سے۔ ہݨ کتھاں ڳئے ٻیٹھے وے؟ ہݨ تاں اساں ڈھے تے ڳئے ٻیٹھے وے نا۔ اچھا۔ جی ہاں۔ اے جتھاں کنڈا نہیں لڳاوڑا، اے کنڈے ہی نے جیڑھا نا اڳوں سامݨے ڳلی ہے، انہاں دا گھر ہے۔ وݙیاں دی وݙی برکت ہوندی سی، مگر مامے کوں آکھیا، میں کہیا ݙیکھ ودے نال۔ آوے نانگ۔ لڳے تے ٻیٹھے ہوئے پچھوں باوے دا۔ اے چاچا میکوں، میں ویندا پیاں، انہاں کوں سلام وی کرݨ آندم۔ چاچا آہدا پئے، میں تے کریندا پیاں ٻجھارت۔ اگر توں ٻجھ ڳیوں۔ ڈاکٹر ہیں، بڑا پڑھیا ہویا ہیں، تعلیم دار ہیں۔ میݙا چاچا ٻجھارت ݙسیندا پئے، ݙسا چاچا۔ اکھ دے وچ پکھ وی آیا، قادر پاݨی ݙتا۔ اکھ دے وچ؟ پکھ وی آیا، قادر پاݨی ݙتا۔ او کیا ہوندے؟ ٻجھ نا۔ نہیں، میکوں ݙسیسیں تاں ولا میکوں تھوڑا۔ ݙسیسیں ولا کیا فائدہ آیا؟ میں تیکوں ݙس۔ اچھا۔ او آہدے میکوں ولا ٻجھارت ݙس نا، ولا ݙس کیا آکھی؟ اکھ دے وچ پکھ وی آیا، قادر پاݨی ݙتا۔ اکھ دے وچ پکھ وی آیا تے قادر پاݨی ݙتا۔ ہاں۔ اے کیا ہوسے؟ کو چاچا میرے کول۔ فجر ہی ویلے کوئی تھیا آ ونڄے۔ بھئی ہک شے ہے، ویندی اڳوں تے پئی ہے۔ اچھا۔ تے پچھوں رستہ سوچیں، ٹھیک ہے، میرا گھر ہے اتھ۔ اچھا۔ فجری آ ونڄیں ول میں تیکوں ݙسیساں۔ اچھا۔ ہاں۔ چلو۔ بھئی ٻئے کٹھے کر کھڑی جو۔ ہاں۔ ایندی چلو ترقی۔ اسی ہک شے ویندی وے اڳوں تے پئی ہے۔ اچھا۔ تے پچھوں ݙسیندی ویندی سارا کجھ بھئی پچھوں کیا آمدا پئے، کیا ہے، کیا نہیں۔ ہک شے ویندی اڳوں تے پئی ہے۔ ہاں۔ تے پچھوں شیشہ ہے۔ او تاں ٻجھ ڳئے۔ ہݨ اے ݙس نا قادر۔ شیشہ ہے۔ ہک تاں میں ٻجھ ڳیا۔ اچھا، کیونکہ میرے کوں پتہ ہے موٹر سائیکل چلیندے کہ اڳوں تے ویندا پئے، پچھوں ݙسݨیاں سائیڈاں۔ تے ہک تاں میں ٻجھ ڳیا، باقی ہک چاچے دا رہندا پئے۔ ہاں۔ مشینری ہے۔ لکھاں مشینری ہن۔ بالکل۔ لکھاں مشینری ہن۔ بالکل۔ اوندا شیشہ جیڑھا سلنسر تے، او کیا چیز ہے؟ اوندا شیشہ سلنسر تے ہے؟ ہاں۔ تلیاں ٹیک کے نکا ہاں۔ نہیں، گزارا سکھی ہے۔ ݙسیندے بنی۔ ݙیکھو، ہک تاں خود لوائی ودے ہوندے ہن، شوقیہ طور سلنسر دے اتے۔ ایں ڳالھ کوں چھوڑ، توں میکوں آکھ چا فلانی مشینری ہے۔ ہاں۔ میں بس، من ویساں۔ بس۔ ہاں۔ بس کوں شیشہ سلنسر تے لڳا ہویا۔ او ساں صحیح بخار آیا۔ توں ونڄ سوچ فجری والا وی ول میں تیکوں تیرے ݙو، یعنی کہ ݙو سوال تھی ڳئے تیرے۔ تیرے ݙو سوال تھی ڳئے، اوں چاچے دا ہک سوال میں ٻجھ ڳئے۔ چلو ٹھیک ہے، کل میں آمساں۔ ہاں۔ تے ولا سوچ تے ولا تیکوں ݙسیساں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ خدا حافظ۔ ٹھیک ہے۔ تاں دوستو، فی الحال کیتے اللہ حافظ، تاں نویں ملاقات تھیسی اڳلی ویڈیو دے وچ۔ تاں بائے بائے، اللہ حافظ۔